السلام عليكم، نتمنى تكونوا بخير وفي صحه جيده. بالنسبه للفيديو ديال اليوم غادي يكون استثنائي حيت اول مره غادي نبدا نخدم معكم امتحانات جهويه، وغادي نبقى دايره واحد السلسله اللي نخدم فيها في شاك فيديو واحد الامتحان جهوي. لا بارتي الاولى غادي تكون فيها لا كومبريهنسيون و لي لونغ ولا لو كور دو لونغ. ابري في لا بارتي الثانيه غادي نديرو لا برودكسيون اكريت، فخليكم معايا. بالنسبه لهاد ليكزامان ريجيونال ديال 2017 كان في لا ريجيون ديال مراكش صالح، فهذا غادي نبداو خدامين فيه في ليتود دو تكست. اولا فاول حاجه هي انكم غادي توقفوا الفيديو، غادي تقراو النص مزيان وتاملوا فيه وبقاو تفهموا الاحداث اللي وقعوا في داك النص. ابري كملوا معايا حتى الاخر. وانا كنصحح في الاخر غادي نعطيكم لا كوريكسيون، يعني غادي نعطيكم تصحيح ومن تما كاينه نقلو. فدابا غير تبعوا معايا وبشويه بشويه غادي نمشيو بلا ديتاي ان شاء الله، وهكا اشاك فوا غادي نبقى نخدم معكم لي زيكزامان. Bon, pour la première question, كاين عندك recopier et compléter le tableau suivant. منين قالك recopier et compléter يعني غادي تمشي تنقلو، ماشي غادي تمشي تكتب لا ريبونس ديريكتومون. دائما تبع السؤال شنو كيقول. فمنين قال لي ريكوبي غادي نمشي نكتب ديك تيتر دو لوفر دو est extrait ce texte, nom prénom de l'auteur, genre littéraire de l'œuvre ainsi que la date de publication. d'accord. فاي حاجه مطلوبه مني من لا كيسيون نجاوب عليها، حيت ديك ريكوبي تقدر تكون عليها 0.25 فما نستهنوا بحتى شي حاجه. دونك اي كومبليتي لو طابلو سويفون. هنا عندك نقطه واحده. هنا غادي نبداو بلا بروميير كيسيون. Partie l'oula, la première question, c'est le titre de l'œuvre d'où est extrait ce texte. D'après votre lecture, منين قريتو داك l'extrait فتبين أنه كيهضر على la boîte à merveille. فهاد le titre de l'œuvre هو la boîte à merveille. بالنسبة le nom et le prénom de l'auteur, فهنا كندويو على الكاتب ديال la boîte à merveille اللي هو أحمد الصفريوي. ما تنساوش احمد افيك ا ماجيسكول تكتبوها كبيره، الصفريوي tout en majuscule، اس ماجيسكول او ماجيسكول، لو نون كامل en majuscule. بالنسبه لو جونغ ليتيرير دو لوفر فهنا كنهضروا على سكون ابل رومان اوتوبيوغرافيك. رومان اوتوبيوغرافيك ماشي اوتوبيوغرافي، داكوغ. فهنا زكيو شويه وعرفوا شنو كتكتبوا. Date de publication 1954 ماشي date de parution. Date de publication plutôt ماشي date d'écriture. هادي date de publication فإمتى تبوبليات 1954. هاد النقطة هادي ماشي أي واحد يضيعها، فهاد لا نوت هادي كاينة نقطة واحدة ساهلة باش تجيبوها، هي نقطة الضمنات. Bon, قالك parmi les faits suivants, un a eu lieu avant ce texte. Lequel? d'accord. فانا قال لك ما بين الاحداث اللي حدثوا واحد كان قبل لو تكست. شنو هو؟ يعني هاد ليكستري شنو مباشره قبل منه. هنا امبليسيتمون كيهضروا لينا على سيتوياسيون دو باساج، فهما غير مبغاوش يقولوا لينا بلي سيتوياسيون دو باساج، وانما قالوا لينا زعما شنو وقع قبل لو تكست. فهنا لو ناراتور بيرسوناج اللي هو سيدي محمد accompagne son père chez le coiffeur، فهو مشى عند الاب ديالو لو كوافور. بعدها بدا كيعاود لينا في التكست شنو وقع. داكوغ. فهنا شنو غادي نديرو؟ هنا اختارينا كيف قلنا الجواب سي، فماشي ا وماشي بي، الجواب سي. retenez la bonne réponse sur votre copie. هنا قلنا ليهم سي، ماشي تكتب سي صافي، غتكتب سي وغتكتب حداها الجواب كامل. le narrateur personnage Sidi Mohamed accompagne son père chez le coiffeur. ندوزو la troisième question. En vous référant au texte, vous répondez par vrai ou faux devant chacune des affirmations suivantes. فهنا غادي نقولوا لهم واش صحيح ولا خطا هاد لي زافيرماسيون اللي كاينين. فالسؤال الاول او لا بروبوزيسيون الاولى قالك سيدي محمد n'est pas pressé d'aller à l'école. وسيدي محمد ماشي بريسي باش يمشي ليكول. faux. Deuxième proposition, Sidi Mohamed doute fort que le mendiant soit
aveugle. فهنا خطأ. قالك dégagez du texte une phrase qui justifie votre réponse. الأولى منين قال j'avais hâte de partir à l'école، يعني عنده داك الشغف باش يمشي ليكول، فهو ماشي بريسي باش يمشي ليكول، هو باغي يمشي ليكول، دونك راه سي لا بروبوزيسيون اي فوس. فهنا غادي نديرو بلي التعليل ديالنا هو هاد الجمله اللي كتقول j'avais hâte de partir à l'école. داكوغ. بالنسبه لبي حتى هي خاطئه. La justification ديالها d'après le texte c'était sûrement un aveugle، يعني هو متأكد أنه aveugle، ما عندوش داك لا دوت، ما عندوش واحد الشك. غنمشيو لا 4e question. قال لك سيدي l'appel d'un mendiant nous arrivait de la rue. Le pronom personnel souligné dans cette phrase employé dans l'avant-dernier paragraphe du texte remplace-t-il. Où est-ce que se remplace لينا هاد نو le narrateur personnage Sidi Mohamed ou sa mère, ou là que se remplacer le narrateur personnage Sidi Mohamed et son père, ou là que se remplacer le narrateur personnage Sidi Mohamed et un de ses camarades du MSID. قال لك retenez sur votre copie la juste réponse. هنا نقرا الأسئلة كاملة ومزيان، راه السؤال نصف الجواب، فمتستعنوش حتى شي سؤال، ماشي تزرب عليه دغيا وباغي تقرا غير لي بروبوزيسيون دغيا فو فري وانت اصلا ديجا ما قاليش السؤال. فهنا الله يرضي عليكم ردوا البال. En ce qui concerne هاد la réponse هادي، فلا réponse c'est la suivante. هي B. Le narrateur personnage et son père. حيت هو مشى هو والاب ديالو عند لو كوافور، ابري جاو دوك الاحداث، فهو منين قال لك لابيل دا مونديون نوز اريفي دو لا رو، داك لو نو يعني نحن، قالها على راسو على لو بير ديالو. سي فاسيل، راه شو ليكزامبل كيفاش فاسيل، راه غير بشويه نقراو ونفهم شي كلمه ما فهمتهاش، نفهم الجمله لو سونس ايتترا، داكشي راه سي فاسيل. Pour la 5e question, c'est relever dans le texte 4 mots ou expressions, groupes de mots, appartenant au champ lexical du sommeil. هنا le champ lexical du sommeil. بعدا واحد العبارة فيها le sommeil غنحطوها. C'est la suivante. Des profondeurs du sommeil. هادي ما يحداش الطبيب كيف كنقولوا. كاين ثاني retrouver le noir. يعني رجع الظلام. réveille-toi فيق. me recoucher حتى هي كتدل على النعاس، فهنا هادو هو لي 4 مو اللي كيدلوا على لو سومي، حتى هي سهله، هي نقطه فابور. غنمشيو لا 6e question اللي كتقول لك lequel des arguments suivants la mère emploie-t-elle pour encourager son fils Sidi Mohamed à se réveiller assez vite. شنو هما الحجج اللي كتعطي لا مير باش كتانكوراجي او تشجع ابن ديالها اللي هو سيدي محمد باش ينوض دغيا؟ شنو كتقول ليه؟ واش porter de nouveaux habits à l'occasion de la fête de Ashura, ou là participer à la fête de l'Ashura en compagnie de ses camarades, ou là كتقول ليه se frotter violemment la figure et les paupières. On recopie la bonne réponse et dégager dans les premières lignes du texte un énoncé, que ce soit phrase ou la partie de phrase qui la justifie. فهنا الجواب كالتالي هو A. Porter de nouveaux habits à l'occasion de la fête du Ashura. D'accord? La 7e question, trouver dans le texte 2 exemples de phrases montrant le caractère comique des habits portés par Sidi Mohamed lors de la fête de l'Ashura. هذه اللي نقطه واللي سهله بزاف، فهما قال لك عطينا واحد جوج امثله اللي فيهم جمل كيدلوا على الكاركتير المضحك ديال اللباس ديال سيدي محمد في لا فيت دو l'Ashura. فهنا كاينه واحد الجمله قال لك جو بيردي مي بابوش tous les 3 pas، فكل ما كيزيد 3 الخطوات كيطيح ليه الطربوش ديالو. هذا سي دو كوميك. La deuxième phrase c'est la suivante.
ni les vêtements ni des chaussures n'étaient à ma taille. فهو حتى شي حاجه من لباسو ولا لي شوسور ديالو ما جاش قدو. هذا هو سي دو كاركتير كوميك. سي ماشي فاسيل ديز 300 النقاط ولا 7 بلوتو سهله. غادي ندوزو لا 8e كيسيون اللي كيقول لك recopier et compléter le tableau suivant. فهنا لو تابلو كان فيه l'énoncé الأول اللي هو je nageais un bon moment dans une lumière rouge. Je nageais un bon moment dans une lumière rouge. بين métaphore هي comparaison بدون أداة، مقارنة بدون أداة. l'énoncé الثاني اللي كيقول le djellaba blanche qui dormait au fond du coffre de ma mère. شنو الفيغور de style employé ici. Le djellaba ou la djellaba plutôt blanche qui dormait au fond du coffre de ma mère. فهنا الجلابة البيضاء ما كتنعسش. اللي كينعسو هو المهم c'est un caractère humain. فهنا عطينا الصفة إنسانية للجلابة اللي هو une chose شيء. بالتالي c'est une personnification. simple. هانتوما تاني نقطة أخرى 8 points. نبقى والو على la moyenne. La 9e question كتقول Me voilà devenu un autre homme. Pensez-vous, comme exprimé dans cette phrase, que pour porter des habits neufs et élégants puisse changer un individu et lui donner plus de valeur? Justifiez votre réponse en 2 ou une phrase. هنا قالك في جملة أو جملتين غادي تعطينا لافي ديالك باللي اللبس جديد كيخليك تولي واحد الانسان اللي عنده قيمه كبيره. هنا نقول لكم بيرسونيلمون مهم هاد لا في بيرسونيل على حسب كل واحد وشنو كيفكر، فهذا ماشي جواب متفق عليه. لا مهم اغلب هاد لي كيسيون الاخرانيين 9/10 كيكونوا دافري لا في بيرسونيل ديالك. المهم نعطيكم واحد لا بروبوزيسيون على لا ريبونس de la question 9. Oui, les habits neufs et élégants jouent un rôle très important بالنسبة le comportement de l'individu ou ainsi que sa personnalité. C'est la raison pour laquelle toutes les cultures associent les faits au port des vêtements neufs. C'est-à-dire exactement منين كتلبس حوايج جداد فهي كتعطيك واحد لا نوفيل فالور وكتعطيك واحد ليبويزم اولا ليبانويسمون دو سا بيرسوناليتي. فهنا كتلعب واحد لانفلونس ودور مهم. بالنسبة la 10e question, c'est la suivante. Si dans ce texte, Sidi Mohamed a la difficulté à se réveiller et à quitter son sommeil, c'est parce que c'est un rêveur ou c'est parce que qu'il est un rêveur. Êtes-vous d'accord avec cette observation? Justifiez en une ou deux phrases. فهنا غادي نعطيكم proposition مهم propre. فبالنسبة لهاد la question هذه قالك بلي si dans ce texte Sidi Mohamed a la difficulté de المهم قالك êtes-vous d'accord ولا contre هادي انه كيلقى مشاكل باش يفيق الصباح حيت هو كينعس وكيحلم بزاف. هنا نقول ليهم نو cette observation est erronée يعني ماشي صحيحه car n'importe quel enfant عنده بزاف ديال les difficultés à se réveiller à 3 heures و ماشي من الملائم ان الاطفال يفيقوا مع هذا الوقت. فغير لي زادولت اللي عندهم الحق او صحي ولا عادي بالنسبه لهم انهم يفيقوا مع هذا الوقت. فجيسبر تكونوا فهمتوا وباللي لي كيسيون كاملين جاوبت عليهم وباللي فهمتوا لا ريبونس. Si vous avez quelques questions, n'hésitez pas à les poster dans les commentaires et je suis avec vous حتى le dernier jour de l'examen inchallah ou là avant le jour de l'examen plutôt. فهنايا après غادي ندير معكم la deuxième partie en ce qui concerne la production écrite ديال هاد l'examen peut-être mais باقا كنفكر حتى نشوف ان شاء الله. الله يوفقكم و bon courage و essayez de faire le maximum d'efforts. essayez d'écrire des productions écrites. دربوا راسكم بزاف حاولوا تكتبوا المهم تعملوا راسكم. فهادشي اللي نقول لكم وانا اشاك فوا غنبقى نحط لكم اكزامان ريجيونال قصحوا معكم هكا باش ندربوا اكثر و الله يوفقكم يا ربي. bon courage.